اسلام عليڪم. اسان جو هي 14 گريڊ جو ماستر آهي جيڪو بار بار پڙهائيندو آهي. اسان هن جي مهماني ڪئي آهي. اڇا هي اسان وٽ گهمڻ آيو آهي. اسان هن جي مهماني ڪئي آهي. ها اسان هن جي مهماني ڪئي آهي. ڏاڍو مزو آهي ڏاڍو مزو آهي. مزو جام آهي. تمام بهترين آهي نه. هن جو بابا شوق آهي هن جي عشق آهي مال جو. ها هي وڏو آفيسر آهي واه. ڪنهن جي رنگي حنا جو هي سڀ نور آ نرگسي نيڻ جي ڪا ته هيء گهور آ. پنج ڇهه مڻ هي پتر هڻي چڪيو آهي. ڪنهن جي رنگي حنا جو هي سڀ نور آ نرگسي نيڻ جي ڪا ته هيء نه نه هي ٿڪ نه ڪتي ڪون. ڪنهن جي گيتن. هي ٿڪ نه ڪتي ڪون. هن 24 گهنٽا ڌنڌو ئي هو آهي. ها هن ڌنڌو ئي هو آهي واه. ڪنهن جي نغمي تي دل هن جي به روزي جام آ مال بال هن جي جام آهي. مرڪي پئي سنڌ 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 هي سڀ آفيسر توهان وڪڻيندو. سنڌ مرڪي پئي. آفيسر صاحب ڇا ٿيو؟ آفيسر ٿڪي ويو آهي. ٻه مٺ پيا ڏين ته به ان کي پڄن ڪونه پيا آفيسر کي ساري کي. واقعي تمام بهترين ڪتر ڪري چڪيو آهي. گهوٽ تنهنجي تنبوري جون تارون کسي. هاڻي ڪو به نه آ جو بهارون کسي. گهوٽ تنهنجي تنبوري جون تارون کسي. ڪوئي اوٺي ڪوئي اوٺي اٺن جون مهارون کسي. منزل عشق مجنونء کان ڇرڪي پئي. سنڌ مرڪي پئي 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 مرڪي پئي سنڌ مرڪي ڀاء اهي ڇوڪرا جيڪا بيٺا آهن اهي ڊيلي ڪتر ڪندا اٿن. هي تمام بهترين قسم جي ڪتر آهي. هي مال کارائينداسين. ميون آهن ڍڳيون آهن. ها. اهي کائينديون آهن. پر هي ڪتر مڇي ڇڪائيندي جام آهي. تمام بهترين نموني سان کائيندي آهي. ها ڀائي ٻئي هوا وٺو. هاء منهنجي تخيل جا اي مهجبين شال زنده هجين شال هي ڇوڪرو ڪتر پيو هڻي. مين جو گاهه آهي. هن جو ڪتر به لڳي. مختيار ملاح ڪمائي کڻي بيٺو آهي مين ڪامينٽ عمران ملاح مون لکا مون لکا هي توهان جا اچڻ شخصيت آهي. عباس ملاح وزير ملاح منور.